ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين سومرو موجب غالب ملڪاڻي ۽ سگا شاخ ڪوٽڙي جي گڏيل سهڪار سان سنڌ جي نامياري شاعر تعليمي ماهر استاد اديب سماج سڌارڪ جي ياد ۾ ميڙاڪو پيغام سنڌ لائبريري تي خدا جي وسندي ڪوٽڙي ۾ ٿيو جنهن جي صدارت سگا جي مرڪزي ميمبر وزير فرهاد ڪئي مهمان خاص نور حسين ڪلهوڙو پروفيسر خليل الله ميمڻ سگهڙ قاضي بدر اسڪالر الطاف ملڪاڻي محبوب سنڌي، سگا شاهه ڪوٽڙي جو صدر عبدالستار ڀٽو، عبدالله بروهي، ذوالفقار علي هالار مهمانن ۾ شامل هئا. شروعات شاهه سائين جي وائي سان قمر الدين لطيفي ڪئي. آيل مهمانن، سگهڙن ۽ شاعرن کي گلن جا هار پارايا ويا. مقررن ۾ الطاف ملڪاڻي، محبوب سنڌي، پروفيسر خليل الله ميمڻ، نور حسين ڪلهوڙو، سماجي صدر عبدالستار ڀٽو، عبدالله بروهي، غفار جمالي، ذوالفقار علي هالار مقالا پڙهيا ۽ خطاب ڪيو. صدر وزير فرهاد چيو ته سائين جمال الدين مومن هڪ محنتي جاکوڙي انسان جو هن اعليٰ تعليم سان گڏوگڏ تعليم جي واڌاري لاء جستجو جاري رکي. هو هڪ ادارو هو جنهن ڪيترائي شاگرد پيدا ڪيا. سائين منهنجو به استاد هو. سائين 22 ڪتاب ڇپرائي سنڌي ٻوليء جي خدمت ڪئي. جڏهن ته سگهڙن ۾ علي گل رند، محمد سليمان جوڻيجو ۽ قاضي بدرالدين لفظن جي ڀيٽا ڏني. چنگ نواز ولي محمد خاصخيلي، آزاد علي بخش جلباڻي چنگ وڄائي واهه واهه ڪرائي ڇڏي. جڏهن ته راڳين ۾ مظهر علي چانڊيو، پيار علي پيار، نذير احمد ملاح، استاد نياز حسين خاصخيلي صوفي راڳ ڳائي محفل کي چار چنڊ لڳائي ڇڏيا. جڏهن ته شير محمد جمالي، عبدالحميد جمالي، عبدالجبار ڀٽو، آڪاش ڀٽو، بشير احمد جويو، مختيار احمد لنڊ، محمد رمضان، اشفاق احمد چانوري لاهوتيء سميت ڪيترن ئي فنڪارن شرڪت ڪئي. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.